مکران کوسٹل ہائی وے ءَ کنڈ ملیر ءِ نزیک ءَ گیس باؤزر ءُ کوچ ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ دوئیں گاڑیاں آس لگتگ، چریشی ءِ سبب ءَ چار مردم ستکگ ءُ بیران بوتگ۔ لاش ایدھی ایمبولینس ءِ سرا اسپتال ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ ایمل ولی خان ءِ ہلاف دائر آئینی درخواست ءَ ناقابل سماعت قرار دیان ءَ رد کتگ۔ ایشی ءَ سینیٹ امیدوار ءِ حیثیت برقرار ایر کتگ۔ دو باسکی بینچ ءَ جسٹس محمد کامران خان ملاخیل ءُ جسٹس گل حسن ترین ءِ سرا ہوار آمید گس ءَ داتگ کہ ایمل ولی خان ءِ نامزدگی ءُ انتخابی آئینی قانونی تقاضاتانی ردا اِنت۔ استہ محمد ءِ مزن دگ پرشت ءُ پروشیں، جاگہ جاگہ جہلی کنڈانی سبب ءَ پیداک ءُ روکیں مردم جنجالانی آماچ۔ دگ ءِ پرشت پروش بوگ ءِ سبب ءَ کسان ءُ مزنیں گاڑیانی روگ ءُ آہگ جنجال پیش بوگ ءَ اِنت، مہلوک ہمک روچ ءَ کار ءَ جنجال پیش بوگ ءَ اِنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں ہور نہ بوگ ءِ سبب ءَ ڈکال ءَ مہلوک تکانسر کتگ اَنت۔ صوبہ ءِ گیشتریں ضلع ءِ زمین ءِ چیرا آپ تیزی ءَ گوں جہل ءَ روان اِنت۔ چریشی سبب ءَ ورگی آپ، کشت ءُ کشار ءُ مالداری ءِ شعبہ ہم اثرمند اِنت۔ موسمیاتی بدلی ءِ اثرات بلوچستان ءِ بازیں ضلعانی سرا کپتگ۔ نصیر آباد ءَ میر سونا کلوئی لنک روڈ ءِ پرشت ءُ پروش ءِ ہلاف دمگ ءِ جاہمننداں یک بارے پدا زہرشانی درشان کتگ۔ ٹھیکیدار ءِ ہلاف نعرہ ءُ گام جنگ بوتگ۔ آہاں لوٹ کتگ کہ دگ جوڑ کنگ بہ بیت۔ پنجاب ءِ سیاسی چاگرد ءَ نوکیں گہتری آہان اِنت۔ پنجاب ءِ سروزیر مریم نواز ءِ سروکی ءَ بدلی آہگ ءِ نوکیں دور بندات بوتگ، بلے پنجاب ءِ وڑیں دیمروی دگہ صوبہاں پرچا بوگ ءَ نہ اِنت؟ کشمور بازار ءِ دگ ٹاؤن کمیٹی ءَ بگر داں مراد باروت سرجمیں دگ پرشت ءُ پروش ءِ آماچ اِنت۔ مزنیں کنڈ مان بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش بوگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گوستگیں بازیں سال ءَ دگ نوککاری کنگ نہ بوتگ۔ 27می آئینی ترمیم ءِ منظوری ءِ ردا درستیں وفاقی وزیرانی درملکی تر ءُ تاب منسوخ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ درستیں وزیر ءُ سرکاری باسکانی ہدایت کتگ کہ اسلام آباد ءَ بننداں۔ آئینی ترمیم ءِ ردا درستیں وفاقی وزیرانی درملکی تر ءُ تاب منسوخ کنگ بوتگ۔ مزن وزیر ءَ سرکاری ایم پی ءَ درملک ءَ روگ ءَ مکن کتگ۔ درستیں وزیر ءُ باسکانی ہدایت کنگ بوتگ کہ آ اسلام آباد ءَ بننداں۔ وسیلگ ءِ ردا 20 آئینی ترمیم ءِ مسودہ 7 نومبر ءَ سینیٹ ءِ دیوان ءَ پیش کنگ بیت۔ امیر قطر شیخ تمیم بن الثانی صدر مملکت آصف علی زرداری ءَ گوں گند ءُ نند کتگ۔ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ بوھوکیں دفاعی معاہدہ وش آئند ہم قرار داتگ۔ صدر آصف علی زرداری ءَ گوں امیر قطر شیخ تمیم بن الثانی ءَ گوں گند ءُ نند کتگ۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءُ پاکستانی سفیر ہم موجود بوتگ اَنت۔ صدر مملکت ءَ امیر قطر ءِ حکومت، پاکستان ءُ عوام ءِ نیمگ ءَ چہ نیکی واہش کلوہ داتگ۔ بنجاہی وزیر برائے انفارمیشن ٹیکنالوجی شزا فاطمہ ءَ گوشتگ کہ حکومت زوت 5G اسپیکٹر پالیسی ءِ جار جاں۔ سرکاری بنشون ءِ ردا اسلام آباد ءَ جنوبی ایشیا ءِ ٹیلی کمیونیکیشن ریگولیٹری کونسل ءِ 26می دیوان ءَ چہ تران کنان ءَ گوشتگ، پاکستان 600 میگا ہرٹز ءَ چہ گیش اسپیکٹرم نیلام کاں، ہما کہ ایوکا موجود 3G ءُ 4G ہدمات ءَ گہتری کاری، بلکہ 5G ٹیکنالوجی ہم متعارف کنائینی۔ آئی ءَ گوشتگ کہ ٹیلی کام انفراسٹرکچر شیئرنگ فریم ورک ءِ منظوری دئیگ بوتگ۔ امیر قطر ءَ پاکستان ءُ سعودی عرب ءِ دفاعی معاہدہ وش آئند ءُ برقرار داتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ امیر قطر شیخ تمیم بن الثانی ءَ گوں دوحہ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلاول بھٹو زرداری ءُ پاکستانی سفیر ہم ساڑی بوتگ اَنت۔ صدر مملکت ءَ قطر ءَ دوحہ مذاکرات میزبانی افغانستان ءَ چہ متعلق قرار ساڑاتگ۔ جماعت الاسلامی ءَ ہم ٹریفک قوانین ءِ ہلاف ورزی ءِ سرا ای چالان ءِ ہلاف سندھ ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ موقف اپنائینتگ دگانی انفراسٹرکچر، گاڑیانی ملکیت ءِ تصدیق ءُ روڈ سائن ءِ تناسب ءَ ابید ای چالان نظام نافذ کتگ۔ کراچی پولیس ءَ گارڈن ءِ دمگ ہیوی ٹریفک ءَ چہ ورنائیں بیرانی ءَ پد ڈمپر آس جنوکیں شہریانی سرا تیرگواری ءِ بہتام یک مردمے دزگیر کنگ بوتگ۔ آئی ءِ پجار لیاقت مسعود ءِ گن مین ءِ نام ءَ چہ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ نشتر روڈ ءَ را مساومی ڈمپر ءِ ٹکر ءَ چہ 23 سال ءِ شاہ زیب شاہد بیران ءُ آئی ءِ لوگی ٹپی بوتگاں۔ بلوچستان ءِ ضلع قلعہ عبداللہ ءَ ایف سی نارتھ، اے این ایف ءُ سول ادارہاں ہمگرنچ آپریشن ءَ 600 در قانونی وڑ ءَ کاشت کتگیں بنگ ءِ فصل تلف کتگ۔ بلوچستان ءَ گیش 605 ایکڑ رقبہ ءِ سرا بنگ ءِ در قانونی کاشت ءِ ہلاپ آپریشن تیزی ءَ چہ برجاہ ایں۔ اے آپریشن ایف سی نارتھ ءُ ڈپٹی کمشنر قلعہ عبداللہ ءِ نگرانی ءَ کنگ بوہگا ایں۔ کراچی ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ صوبہ ءَ انچیں نظام جوڑ کنگ بوہگا ایں کہ آئی ءِ ردا ورنا دیمروی کنگ ءِ واستہ سندھ ءَ یلہ دئیگ نہ کنت۔ کراچی پاکستان ءِ معیشت، تخلیق ءُ استقامت ایں، وہدے کہ دنیا تیزی ءَ گوں مصنوعی ذہانت ءُ موسمیاتی بدلی ءِ سبب ءَ بدل بوہگا ایں۔ سروزیر خیبر پختونخوا سہیل آفریدی ءَ گوشتگ کہ آرٹیکل 151 ءِ ردا بین الصوبائی تجارت درستیں صوبہ آنی حق ایں، کجام ہم صوبہ ءَ خوراک ءُ اجناس ءِ ترسیل دارگ ءِ اختیار نیست ایں۔ پشاور ءَ سینیٹ ءِ قائمہ کمیٹی ءِ برائے بین الصوبائی رابطہ ءِ ڈلانی گند ءُ نند۔ سروزیر خیبر پختونخوا ءَ گوشتگ کہ گندم ءِ جیڑہ گیش ءُ گیوار ءِ ہاترا بین الصوبائی ہم آہنگی ضروری ایں۔ روکی مالی سال ءِ بنداتی 4 ماہ ءِ نیام ءَ پاکستان ءِ تجارتی خسارہ نمایاں گیشی بوتگ۔ جولائی بگر اکتوبر 2025، 2026 ءِ نیام ءَ تجارتی خسارہ 38 درسد گیشی ءَ گوں 12 ارب 58 کروڑ 20 لکھ کلدار ڈالر ءَ سر بوتگ۔ ہمائی بنکی سبب درآمدات ءِ گیشی ءُ برآمدات ءِ کمی۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ چین ءَ چہ دوستی پاکستان ءِ خارجہ پالیسی ءِ بنیادی ستون ایں، چین ءَ ہر جیڑہانی وہد ءَ پاکستان ءِ کمک کتگ۔ دوحہ ءَ صدر آصف علی زرداری ءَ چین ءِ اداروکی صدر ہان ژنگ ءَ چہ گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ صدر مملکت ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین براتانہ ہرچ موسم ءَ اسٹریٹجک شراکت داری کناں۔ صدر آصف علی زرداری ءَ ہرچ مشکل ءِ وہد ءَ پاکستان ءِ گوما کمک کنگ ءَ پد چین ءِ شکر ءُ منت گپتگ۔ سندھ ءَ ڈینگی ءِ تپ ءِ جاور روچ پہ روچ ءَ نگیگ بوان اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ڈینگی ءِ چار دگہ نادراہ بیران بوتگ۔ تنیگت ءَ تیوگیں صوبہ ءَ ڈینگی ءِ 20 نادراہ بیران۔ یک روچے تہا 1200 نوکیں کیس رپورٹ۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ گوشتگ کہ سیاحت ءِ دیمروی ءِ ہاترا ترجیحی بنیاد ءَ جوانیں سفری آسراتی پجار بوگ ءَ اِنت۔ اسلام آباد مری ایکسپریس وے منصوبگ ءِ سرجمیں حتمی مراحل ءَ داخل بوتگ۔ مزن وزیر ایشی ءِ زوت بنگیج ءَ کنت۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ اسلام آباد مری ایکسپریس وے ءِ تر ءُ تاب کتگ۔ وفاقی وزیر مصدق ملک ءَ گوشتگ کہ معیشت ءِ ترقی ءِ واستہ اشرفیہ ءِ غلبہ پروشگ المی اِنت۔ فیوچر سمٹ ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ کراچی شہریاں لاہور ءِ اسموگ ءِ اندازہ نہ اِنت۔ اسموگ ءَ چہ زندگی ءِ 7 بگر داں 8 سال کم بیت۔ عوام ءَ پرائمری ہیلتھ کیئر دئیگ ہچ مشکل نہ اِنت۔ شریں نوکری ہما وہد ءَ رسیت، وہدے کہ نجی شعبہ ءَ ترقی رسیت۔ سرکار کجا چہ نوکری بدنت؟ طورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی داں ہم بند اِنت۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ ءِ بندش ءِ سبب ءَ بازیں گاڑیانی دراجیں قطارے لگتگ۔ حکام ءِ ردا پاکستان، افغانستان ءَ سیمنٹ، ادویات، کپڑا، تازہ پھل ءُ سبزیاں ہواریں دگہ چیزاں برآمد کنت، وہدے کہ پاکستان ءَ چہ کوئلہ، سوپ اسٹون، خشک ءُ تازہ پھل بشمول بازیں چیز درآمد کنگ بیت۔ خیبر پختونخوا ءَ غیر قانونی وڑا مقیمیں افغان باشندہانی گیش بوؤکیں کچ ءِ سرا قانونی نافذ کنگ ءِ ادارہانی تحفظات درشان کتگ اَنت۔ محکمہ داخلہ خیبر پختونخوا پولیس ءَ صوبائی اسمبلی ءِ اسپیشل سیکورٹی کمیٹی ءَ بریفنگ دیان ءَ گوشتگ کہ پنجاب ءُ آزاد کشمیر ءَ کریک ڈاؤن ءَ پد ہزاراں افغان شہریانی خیبر پختونخوا ءَ رہائش اختیار کتگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ دمگ ءَ بوؤکیں بازیں جرائم ءُ ناشرکاری ءِ کارروائیانی تہا غیر قانونی افغان باشندہانی براہ راست ہوار بوؤکیں شواہد رستگ اَنت۔ ڈیرہ بگٹی ءِ دمگ بیکڑ ءَ دگ ءِ کنڈ ءَ بار ودی سرنگ ءِ تراک ءَ دو لیویز اہلکار شہید بوتگ۔ پولیس ءُ سیکورٹی فورسز ءَ ویل جاہ ءَ سر بوان ءَ لاش اسپتال ءَ سر کتگ ءُ دمگ ءَ آپریشن بندات کتگ۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءَ دو دستی بمب تراک بوتگ، چوشکہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ پولیس حکام ءِ ردا منگل ءِ شپ ءَ اے ویل پیش اتکگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ءُ ایف سی ویل جاہ ءَ سر بوتگ ءُ ارش کنوکاں شوہاز برجاہ اِنت۔ بلوچستان حکومت ءَ ضلع پشین ءَ 15 روچانی ہاترا دفعہ 144 نافذ کنگ ءِ جار جتگ۔ بنشون ءِ ردا محکمہ داخلہ بلوچستان ءَ ضلع پشین ءَ دفعہ 144 ءِ نافذ ءِ ہاترا نوٹیفکیشن شنگ کتگ۔ ایشی ءِ ردا سلاہ نمائش، جلسہ، جلوس، دھرنا یا پنچ نیمگ ءَ چہ شنگ کتگ۔ کراچی ءَ فیوچر سمٹ ءَ چہ تران کنان ءَ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ گوشتگ کہ حکومت ءَ 24 سرکاری ادارہانی نجکاری ءِ فیصلہ کتگ، وہدے کہ پی ٹی I ءِ نجکاری رؤکیں سال ءَ سرجم کنگ بنت۔ عالمی رینٹنگ ایجنسیاں پاکستان ءِ معاشی گہتری ءِ اعتراف کتگ۔